شهر نوآباد کان سڪندر علي مهر هي خوبصورت سٽون لکي ٿو. ڪجهه ماڻهن جو ساٿ اسان جي زندگي ۾ سڄي عمر جي لاء ناهي هوندو. هو جيترو به وقت گڏ رهندا آهن بي حساب يادون ڏئي ويندا آهن. انهن جي وڃڻ کان پوء اهي يادون بار بار ياد اينديون آهن. ڪڏهن مسڪراهٽون بڻجي ته ڪڏهن وري ڳوڙهن جي صورت ۾. سچ چيو آهي ڪنهن ته وڇڙي وڃڻ کان پوء ڪجهه ماڻهو بي حساب ياد ايندا آهن. ها ادا سڪندر علي مهر. زندگي ايتري ئي هوندي آهي جيڪا محبت جي ڇانو ۾ گذرندي آهي. اکين جو ميلاپ انسان جو جنم ڏينهن هوندو آهي ۽ وڇڙائپ سندس جنازي جي نماز. تڏهن ته چوندا آهن حسرتن جو ماريل ماڻهو مئل ئي هوندو آهي. ها حسرتن جو ماريل ماڻهو مئل ئي هوندو آهي.